مرحبا بكم في حلقة جديدة من توندونس بلوس. 3 ادريس يوتيل باش نتعرفوا عليهم اليوم. ميزون رابحة في كرتاج سالامبو، بورتومنتو في سيدي داود، et le bon plan متاع اليوم هو ذا كيتشن في المرسى. هلو لي زامي، مو ريفوالا كالعاده مرام والكاميرا نتاعها تلوج على درسه جديده. انا توا في شارع كرتاج سالامبو قدام لو سونتر ديستيتيك سبا حمام اورينتال لا ميزون دو رابحه. يلا نشوفوها. الأدريسة الأولى هي ميزون رابحة كوافير استيتيك، اي اوسي نلقاو فيه السبا في سيدي داود. Salut tout le monde, welcome. Salut Mimi. Alors, par où on commence? Alors, Gigi. On a la coiffure, bien sûr. On a l'espace onglerie. Ici, c'est pour le soin du visage et soin du corps. D'accord. En fait, on utilise des produits تحفون برشا اللي هو بالhyper précieux. En fait, هذا احنا نخدموا بيه le modelage de visage. D'accord. نحيلك les ondes négatives كان عاد متقلقه ولا اي حاجه. Moi, j'ai jamais donc négatif. Je suis toujours dans le positif. Voilà, donc تبدا انت ستريسي كل شيء تعمل لك ايفي تحفون برشا وتعطيك اكلا حلو برشا في وجهك. هنايا لا chambre pour le maquillage تاعها زهره. D'accord. Voilà. Elle est un peu typique la chambre style arabe. عملها typiquement baroque. Très jolie, ça sent très bon aussi. L'autre chambre, voilà. Ça, c'est la chambre de mariée. Voilà, les princesses, la collection 2016, je me tiens à ce Ah, c'est joli ça. C'est colombe les pierres, avec des pierres Swarovski. Les robes, c'est تخدمهم انت ولا؟ أي عندنا طرازة نتاعنا هي تخدم الاتولي نتاعنا اللي يخدم أنا نعطي بون إيدي الموديل. أنا مغرومة برشا باللي روب وهي هيك نقدو معناها بعد لي زيد نتاعنا نعملوا حاجة حلوة. Très bien, merci beaucoup. Location روب عرايس، coiffure et maquillage، حمام، مساج، gommage. أحسن وأشهر ماركات لي برودوي كوسمتيك تستعملهم جيهان. ambiance chaleureuse et environnement zen. كيفاش بدات دار رابحة؟ دار رابحة هي en fait ماما مغرومة ياسر لا هوت كوتور وباللي روب وكل شيء دونك قعدت ديما نتبع فيها. وانا مغرومه بالمكياج دونك قلنا pourquoi pas نعملوا هكا حاجه حلوه. À la base, toi, tu ne fais pas de la création, mais tu as ta touche. عندكم الخياطة والترزية نتاعكم وكل. تختار موديل يعجبك توليه ولا يعملوا لك كيفه، sinon tu. احنا العروسه كي تدخل بالدار رابحه عندها كل شيء. نتلاهيو بها بالكدا وتخرج عروسه. حتى كي ولادنا يخرجوا عرايس ديما فرحانين شايخين. هذه لوبجيكتيف تاع الدار رابحه، لا ريلاكساسيون لا ديتونت اي سورتو احنا في تونس ستريس برشا وكل شيء دونك تجي لهوني لازم ترتاح. هذا مالان سي كادو بور توا. جو دي بيان سي بور توا. merci. سمعتوها ولا؟ Ça c'est mon cadeau, c'est très joli, c'est roumain ça, c'est très joli. Voilà, donc on va l'essayer. انت هذوما تعملهم انت؟ اي انا نعملهم. سي سامبا. نمشيو للحمام نتاعنا؟ لا. هاي فهمتوا؟ Très sympa, c'est très cosy. عندنا لا غوموز نتاعنا هي اللي باش هي اللي باش تلهي بيك دو ا جوسكا زد. داكور. هي اللي معاك تو برانسيس هنايا. هذا شنو هذو منها مسخونه؟ مسخون. هو ديجا الديكور سي تيبيكمون تونيزيان ماروكان عملنا ميلونج داكور. هكا ميلونج. ما خديتش من المغرب شويه؟ خدينا من هكا شوي. داكور اوكي. هذا شامبر سونار ديجا نحس في السخان. سامبا تري بيان تري بيان. يلا خيتو مازالتو هونيا. هاي بالي مش يسبقوني للدرسه اللي من بعد هاني خالطه تا وقت حمام اتوت. Adresse 2, انا توا في ثنية المرسى وقلت باش نعمل طلة على بورتامنتو. C'est un magasin qui vend tout ce qui est plantes artificielles, articles de décoration, lustres, abat-jours. Et c'est une occasion pour moi vu que نبدل في الديكور نتاع داري وللعباد المغرومين يحبوا يبدلوا ديكور دارهم ولا الديكور نتاع بيروهم يجيو allez et venez découvrir la caverne d'Ali Baba Portamento. يلا معايا. عاصمة شنو أحوالك؟ عاصمة مدام شنو أحوالك؟ سافا لاباس؟
الوغ شو عندك جديد يعيشك؟ عندنا جديد بون لي بلانت ارتيفيسيال كيما تشوف داكور. عندنا هذوك لي لوستر تاع العاده جبنا بوكو دو مارك جدد عندنا لا مارك نتاعنا سورشلايت من انجلترا تعرفها فيها الليلات هذه وهذه ترو سامبا ترو سامبا فيها الكريستال هذايا الموديل معناها الكلاسيك فما الكلاسيك اي لو مودرن اي لو مودرن لي دو Voilà, اوكي exactement. عندنا لا مارك بوفير هذايا سي اون مارك امريكان فيها دونك ستيلي. فوالا فيها معناها دي كولور فيها الروج فيها البيج عندنا زاد لا مارك دانواز فيتا فيها دي موديل زاد هكا توندونس لا كرياسيون لا كرياسيون هذه ماخذه لو بروميي بري في الفوار نتاع فرانكفورت هذه الفوار نتاع فرانكفورت اكبر فوار في العالم نتاع اكليراج وليستروجي تري جولي هذه جديده ما فيش هذه حلوه برشا ياسر حلوة. برشا هذوما دي بورت بوجي بور ميتر دون لي نيش في الدار معني كان عندك تراكم تحب تزينهم كذا دونك سامبا. عندنا هنا لا مارك تونيزيان سوبيف اللي هي elle nous offre معناها دي انتريبتور ميم تاكتيل Ça, c'est l'article, les articles de décoration. Donc, je regarde et tout, c'est sympa. هذايا دونك احنا باش نعطيه لك لو كادو دو بورتامونتو هذايا اوكي En plus, باش فوالا شقق اون بلوس Des lustres en cristal, des lustres modernes, des fleurs et des plantes artificielles d'un grand réalisme. Des statuettes qui apportent une touche de poésie à votre intérieur. Et plusieurs autres articles. Comment جاتك الفكرة متاع بورتامنتو؟ En fait, c'est simple. حبيت نبدل لي لوستر نتاع داري. درت تونس كامله درت نيت سكر درت بارتو دونك جي با تروفي لو شوا دونك مره نحاوس في فوار في دبي لقيت معناها لا مارك سوشلايت وقتها لا مارك بوفير جي ديسيدي باش نجيبها من تونس دو سيت مانيير تروح عندك بورتامنتو. فوالا نلقى معناها ناخذ دي لوستر داري ونعطي العباد لو شوا اللي هما ما فماش برشا شوا فينالمون في تونس مالوروزمون. D'accord, très bien. Et le rapport qualité-prix لو رابور كاليتي بري هما يعرفوا. فوالا لا حاجه معقوله برشا لور لا مش غاليين برشا معناها لي لوستر تنجم تلقى دي بري من 150 دينار حتى ل 1000 دينار كيلك بيان سور انت والموديل يبدا سوم غالي شويه لا سافا ديجا الكليودات معناها براتيكمون فرحانين في الاسواق. Très bien, ben, objectif. الاوبجيكتيف نتاعي دونك يكون عندي ديما هكا سلعه مزيانه تفرح العباد ويبداو شايخين بها ويبداو هما بيدهم فيديل للبورتامنتو كيما انت بيدك فيديل. نحب تعملها دوتر بوان دو فونت بورتامنتو. ان شاء الله ان شاء الله هذايا في البروجي تقرب للعباد الكل. ان شاء الله اوكي. بيانتو. Très bien. Merci beaucoup Rief. مرحبا بك. À très bientôt. يعيش. Et merci pour le dog. Je vais pas l'offrir à aucune célébrité. Hein. Je me demande de faire 1000 tard. Voilà. Merci. Le bon plan Talium, un tout nouveau coin. 26/2/2016. The Kitchen, c'est un bistrot steakhouse, un concept جديد في تونس pour les amateurs de viande. الحاجة qui est différente في البون بلان هذايا إنه الشيف نتاع الكوجينة هذايا كان l'élève du grand chef britannique Gordon Ramsay. Qui ne connaît pas Gordon Ramsay de MasterChef. هذا الكل مهم، أما الأهم هي الماكلة. يلا. لو بون بلان تاع الجمعة هذيا هو لو بيسترو ستيك هاوس ذا كيتشن في المرسى. D'habitude في Tendance Plus نهزكم دي ادريس اين المسلسل نمشي لهم واين اللي ناكل فيهم. المره هذيا جينا الادريس باش نكتشفوا الماكله نتاعها مع بعضنا اي سي لا ديكوفيرت فوالا. En attendant جينا شكون باش نكمانديو. عاصمة شنو احوالك؟ سافا محمد علي مبروك. مرحبا بك. يعيشك. مبروك. Merci beaucoup. يعيشك ميرسي. Je vous présente notre menu déjà pour avoir une idée. Sympa, le quattro. Trop sympa, j'aime beaucoup. Voilà. تفضل Ok. محمد علي سامحني. Merci beaucoup. Je vais vous proposer smoothie citron menthe. Miam miam. Ça c'est pour tout ce qui est boisson. Et D'accord. pour l'entrée, je vais vous proposer un plat que nous seuls on fait. C'est ballerina grillée. Ballerina. Ballerina, c'est italien. Italien ça, d'accord. C'est un camembert frais D'accord. qui est grillé dans une sauce barbecue et assaisonné avec du miel. Ah, du miel. Du miel, Déjà. voilà. Et pour la suite, puisque c'est un steakhouse, donc on va vous faire un plat de T-bone, 600 grammes,
avec légumes grillés. Pas énorme, c'est 100 grammes pour moi. C'est à partager pour deux. C'est bien pour D'accord, déguster ok. déjà. Alors, au menu, donc on va commencer par le smoothie, la boisson. Puis Mohamed Ali, le proprio, m'a proposé la ballerina. Et après, ce sera un thé blanc 600 grammes. Je vais est-ce que je vais sortir de Noël. Merci. Magique. Citron menthe. Merci. Bon, on va بالجبن. C'est un fromage grillé, un camembert grillé. Excellent. Vraiment excellent. Je ne peux pas résister à ça. Ça me fournit. On a très bon. Merci chef, hein. C'est très bon. C'est très généreux de votre part. Ça, c'est 600 grammes. Waouh. Magnifique. Merci beaucoup. ما نحبش ناكل نحب نزين بيه في داري هذايا سي تيلمون بو صح عليا سي طون ادريس une découverte c'est un vrai délice sincèrement الحاجه اللي جلبتني اكثر اللي سمعت اللي الشيف كان l'élève du grand chef britannique Gordon Ramsay. Voilà. Comment Tout le concept, tout le bistrot, il est inspiré des steakhouse de Gordon Ramsay. On a repris les mêmes recettes, on les a revisitées à la tunisienne pour s'approcher du goût et toutes ces présentations, franchement, c'est inspiré du steakhouse Gordon Ramsay. D'accord. C'est très tendre, qu'est-ce que c'est En fait, la viande, après, quand on abat la bête, on la laisse 45 jours autorisée. Elle doit cuire dans une chambre froide. C'est pas gelé, hein. Elle est réfrigérée. 40 يوم 40 يوم. Ah, Pour qu'elle soit beaucoup plus tendre, maturisée. d'accord. Et après, comme ça, on la chauffe et c'est super tendre. كيفاش جاتك l'idée نتاع ذا كيتشن وين غاطسه في اللحم The Kitchen. En fait, moi, je suis amateur de bouffe et de gastronomie. J'adore. Donc, le chef, il m'a donné l'idée. Ma soeur, elle a fait la déco. C'est très beau. Voilà. Je vous Et félicite, du c'est coup, très très on bon, a franchement. un côté très familial. C'est ça. Très Il y a sobre. toute la famille en fait. C'est pas très grand, mais c'est très soft. À moi de déguster. Je suis gâtée. C'est génial, franchement. The Kitchen. عندكم 10 على 10 من عندي.